اي ڀا گرمي ته ڏس هتڙي ويل لڳو پيو آ ڀا هتي شاهي باغ ۾ ايڏو ساهه ٿو نڪري مان چيم واڪ ڪرڻ اچان پر هتي منهنجو ساهه ٿو نڪري ڏسان ڪو هن اندر شاهي باغ ۾ ڪو گهمي يا ٿوري ڪو ڪيئن. السلام عليڪم. وعليڪم السلام. ڇا ٿو ڪرين هتي؟ ڇا ڪيون يار گرمي لڳي پئي آ. گرمي يار پوء گهر وڃي سڪون ڪر نه. گهر ڇا وڃي ڪيون يار گرمي هوڏانهن پکا ئي نٿا هلن گهر ۾. ڇو پکا سڙ سڙي آسن يا پکن جا؟ صفا. ڪيئن سڙي آسن؟ صفا دونهان ڇڏن ڀا. ڇڏ يار دونهون ڇڏندا ته پوء ڦوڪان ڏئي اجهائين. نه مان ٽران ٿو گهڻي به باهه لڳي نه. ڇو ڀلا تنهنجي ڦوڪن ۾ ايڏو اثر آ ڇا؟ صفا تيزاب آ ڀا. هتي گرمي لڳي پئي آ. ها. اڄ اسڪول جو ڏينهن به آهي. اڄ آچر آ يار اسڪول وري ڪاٿي. آچر ڪاڏانهن آ يار جمعو آ اڄ. آچر آ. مان يار هاڻي نماز پڙهي آيم جمعو آ ۽ آچر آ. مان هاڻي اسڪول کان موٽي آيم. وڏي ڳالهه ٿو ڪرين. تون ٿو وڏي ڳالهه ڪرين يار. اسان کي ٿو ڪوڙو ڪرين وري. ڏي حال احوال هاڻي. جيڪو پڇين. سولر هڻايو ٿي نه. ڪونه ڀاء. ڇو؟ هڪڙو وٺجو يا ٻيو هلي نٿو. ڇو اهو ڪيئن؟ بس مٿو ڦٽل آ الائي تون به ڪنجوسائپ ٿو ڪرين سستا سولر ٿو هڻائين هڻائي مان ڪا اوريجنل ڊائمنڊ جا سولر. ها سائين مان به چوان توڏي ڏهه ڏهه لڳا پيا آهن تون پاڻ هتڙي رلين ته مان وانگي. صحيح ٿو چوين. نه؟ ها نه توکي ڪيئن خبر پئي يار هن کي ڪيئن خبر پئي مان جو رلان. چلو خير آ ٻيو حال احوال ڏي. ته خير هوندو نه. هلون هوٽل تي چانهه پيندي هلي. چئون ڏينهن واهه چانهه پياريس، صلاح ڏي هليو ويو آهيان. هاڻي جي ڳالهه ڪر، اهو ڏينهن ويو هر شيء وئي. هل گهراء ڀلا ڏي آرڊر. پئسا ڪڍ. پئسا هاڻي مان ڪڍان. يار هاڻي آرڊر مان ڏيان پئسا تون ڪيئن نه ڏيندين. پئسا هجن ته مان نه ڀريان، هتي نه پيان ها، توڏي اچان ها. ڇڏ يار پئسن جي ڪنجوسي. ڏسان تو وٽ گهڻا پيا آهن، ڪڍ اڌ ڪر اڌ مان ٿو پيان. نه نه اڌو اڌ نه بس سنگت ئي مان ائين پيندو آهيان. ائين پيندو آهين؟ ها. حقت جو ڏٻرو ٿي ويو آهين مان وانگي.